وإخوانك وأنصارك ومواليك ومحبيك، بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين عليهم الصلاة والسلام. يا صاحب الزمان، أدركنا ولا تهلكنا بحق سيدات النساء العالمين عليها الصلاة والسلام. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ بآواز بلند تر صلوات۔ دعا ہے کہ پاک سائیں تہاݙا ٹرایا قبول فرماون، بانیان دا فرش عزا وچھایا قبول ہووے۔ جو بے اولاد ہن، پاک سائیں اولاد نرینہ عطا فرماوے۔ تنگ دستاں دی پاک سائیں تنگ دستی دور فرماون۔ جو ٻچے علم حاصل کر رہے ہن، پاک سائیں انہاں کوں تعلیمی میدان وچ کامیابی عطا فرماون۔ بھائی امیر حسین، جناب اسلم صاحب، جناب احسان صاحب، انہاں دی زندگی دراز ہو۔ خاص طور تے امیر حسین صاحب ہوݨی دے فرزندان دی زندگی دراز ہو۔ انہاں دے فرزند ہن، نظر حسین ناں ہے، مولا پنجتن پاک انہاں کوں شفا عطا فرمائے۔ تہاݙیاں میݙیاں ساریاں دعاواں دی قبولیت واسطے ہکا بآواز بلند صلوات۔ اللہم۔ اللہ پاک نے آسمانی کتاباں چار اور صحیفے تقریباً 100 اپݨے پسندیدہ نبیاں تے نازل فرمائے۔ 100 جمع 4، ٹوٹل تعداد بݨدی ہے 104۔ آخری کتاب دا نام ہے قرآن۔ سورہ فاتحہ دے بعد پہلی سورت دی پہلی آیت دے وچ اللہ پاک نے الف لام میم آکھ کے آل محمد دی قسم چائی۔ کجھ بے بختیاں تاں اے لکھے، اکھے اے الف لام میم، یاسین، یا کاف ہا یا عین صاد، اے بھئی حروف مقطعات ہن۔ اے قرآن اچ لکھے پئن، انہاں دا معنی شانہ کوئی نہیں۔ تو کوئی دنیا دار بندہ ہی کتاب لکھے تاں بے معنی شے تاں او ہی نہیں لکھدا کتاب اچ۔ ہے سائیں؟ 2004 اچ ہک میݙی کتاب چھپی ہئی شاعری دی۔ ݙو ہݨی انشاءاللہ جلدی چھپ ویسن۔ میݙی کوشش ہے مصروفیات اچوں ٹائم کڈھ کے او کتاباں چھپ ونڄن۔ اوندے ڈھیر سارے شعر ہن بابا۔ ݙیکھاں تساں کہیں شعر تے ہتھ تاں رکھو بھئی اے بے معنی ہے، میں ݙیکھاں ݙیدھاں تساں کیویں آہدے وے بے معنی ہے۔ تخلیق ہے نا بابا، تخلیق ہے نا سائیں، تخلیق پیاری شے ہے۔ جیکوں تساں تخلیق کریندے وے، او پیاری ہے۔ ٻال اپݨے ہتھاں نال کوئی کھلوݨا ہی بݨاوے چا، تاں ہی او چاہندے بھئی اوندی پذیرائی کرو، تعریف کرو۔ تے او بے بختا جیڑھا ہر کہیں دا خالق ہے۔ یا علی علیہ السلام۔ تے وت بسم اللہ کراں۔ وت اوں ہک آخری کتاب نازل کر کے اوندے وچ فرما ݙتا بھئی میݙا دین ہی مکمل تھی ڳئے، ہݨ نہ کوئی نبی آسی، نہ کہیں دے اتے ٻئی کتاب آسی۔ کتاب ایہا ہے، کتاب دے عالم مصطفیٰ اپݨے بعد 12 تے 14 ݙسی ویندے۔ یا علی علیہ السلام۔ اوہے ݙسیسن بھئی کتاب وچ کیا ہے۔ اچھا سائیں، ٹھیک ہے۔ ہݨ اڳاڑ گھنوں۔ اچھا ٹھیک ہے، بس پہلے نیاز پاک امام بارگاہ دی جمع کر گھنو۔ مومن بھائی جیڑھے تہاݙے معاونین ہن، امام بارگاہ دی سے نیاز جتنی پھردے ہو، اپݨا حصہ پا چھوڑو۔ ہک مل کے ہدیہ صلوات، اللہم صل علی۔ تہاݙے تعاون نال ہی یقیناً اے بارگاہ بݨسی۔ سلاں شلائیاں پئین، مزید ایندی چھت آوݨی ہے یا جیڑھا کم ہے، ساݙا تعاون انشاءاللہ ہر حال حاضر ہے۔ بار دیگر صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ پردہ داران کوں وی گزارش ہے، اگر آواز آ رہی ہے، تساں وی نیاز پاک جمع کر کے مرداں آلے پاسے بھیج ݙیسو۔ تے جیڑھا احسن الخالقین ہے، اوں آخر تے ہک کتاب نازل کیتی، جیندے بعد کتاب ہی کوئی نہیں۔ ساریاں کتاباں دا نچوڑ ہے، پچھلیاں ساریاں کتاباں دی تصدیق کرݨ والی کتاب ہے۔ اوندے وچ کجھ لفظ آ ڳئے ہن تے انہاں دا معنی ہی کوئی نہیں۔ کاش جتنی توجہ موبائل دیاں گھنٹیاں دو رکھ ٻاہندے وے، ذاکراں دو چا کرو ہا۔ ہے سئیں، اے ہو سڳدے اتنی عظیم کتاب دے وچ لفظ آ ڳئے ہن، معنی کوئی نہیں۔ وت ایں آکھ نا بھئی میکوں معنی نہیں آندے، ایں تاں نہ آکھ بھئی معنی ہن ہی کوئی نہ۔ علامہ غضنفر عباس تونسوی دی پوری کتاب ہے حروف مقطعات۔ الف لام میم، آل محمد دی قسم، اللہ پیا۔ ذالک الکتاب، اے ایہا جیڑھی کتاب ہتھیں چئی ٻیٹھیں، جیڑھا چیسی، جݙاں چیسی، جتھاں چیسی، جون چیسی، جیڑھا قبیلہ ہوسس، جیڑھا مسلک ہوسی، پہلی ڳالھ ہی اللہ ایہا کیتی۔ ایہا جیڑھی کتاب ہتھیں چئی ٻیٹھے، لا ریب فیہ، ایندے وچ شک دی گنجائش ہی کوئی۔ یا علی علیہ السلام۔ تھوڑا موضوع خشک ہے، میں کوشش کریساں بھئی تھوڑی تری میں رلیساں، تھوڑی تساں توجہ دی تری رلائے بابا۔ ایندے سے شک کونی۔ جیڑھا شکی ہے، اوندے وچ شک ہے، کتاب وچ شک کوئی نہیں۔ مہربانی جناب۔ ایں کتاب دی ہک آیت میݙے سامݨے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ اے جیڑھی کتاب وچ شک نہیں کیتا ونڄ سڳدا، جیڑھی کتاب دے حقیقی ہووݨ واسطے، مستند ہووݨ واسطے اللہ پاک نے شروع شروع دے وچ آل محمد دی قسم چائی ہے، ایہا کتاب آہدی پئی ہے، بے شک نماز برائی دے کماں توں ہی رکیندی ہے اور بے حیائی دے کماں توں ہی رکیندی ہے۔ کیا اے آیت نعوذ باللہ جھوٹی ہو سڳدی؟ جیڑھا آکھسی، او آپ جھوٹا ہوسی۔ کتاب دے وچ کوئی شک نہیں۔ لیکن جس ٹائم اساں اے ڳالھ امپلیمنٹ کریندے ہیں، نافذ کریندے ہیں، انہاں لوکاں تے جیڑھے نماز پڑھدے ودن، تاں تھوڑا ہاں مونجھا تاں تھیندے۔ اے فلاݨے دی تاں نماز ہی قضا کوئی نہیں، لیکن اللہ اوندی تول کن بچاوے بھئی۔ ایجھی سٹ پلیندے، پتہ ہی نہیں لڳݨ ݙیندا۔ نمازی تاں ہے، کوڑ وݙے مریندے۔ کوڑ ہݨ چنڳا کم تاں نہیں، نیکی والا کم تاں نہیں، کم تاں ماڑا ہے، کم تاں برا ہے۔ نماز ہی پڑھدا ودے۔ لین دین، اوندے معاملات، یار 16 آنے نہیں۔ کݙہیں کݙہیں وعدہ کریندے، لیکن وعدہ ہی پورا نہیں کریندا، وعدہ وفا نہیں کریندا۔ قرآن آہدے، جیڑھا نماز پڑھسی، نہ برائی دے نیڑے ویسی، نہ بے حیائی دے۔ او سئیں ہوݨی تاں نماز ہی پڑھدے کھڑن، بلکہ کجھ بندیاں جو ہٹ کے بھئی یار توں تاں نمازی ہیں، اے کوئی جوڑ جڑدا تاں نہیں جیڑھا توں کم ستری کھڑیں۔ اوں آکھے، بابا، نماز نماز ہے، اے کم اے ہے، او ٻئی جاہ ہے، اے ٻئی جاہ ہے، او دین ہے، اے دنیا ہے، اوندے ٻئے تقاضے ہن، ایندے ٻئے تقاضے۔ بندہ سوچیندا تاں ہے جمعہ خان، اے فرق کیویں لڳ ڳیا؟ اے فرق کیویں لڳ ڳیا؟ میں گزارش کرینا، جے علی علیہ السلام دی حدیث، اے سامݨے نہ آندی تے شاید ایں آیت دی تفسیر تھی وی نہیں سکدی۔ مولا علی فرمائے، ان الصلاۃ، او جیڑھی میں آیت پڑھی، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، مولا حدیث فرمائی، انا، یعنی کہ میں، صلاۃ المومنین۔ مومناں دی نماز میں علی ہاں۔ ہݨ ݙیکھو علی دی جماعت اچ کون کھڑے؟ سلیمان کھڑے، ابو ذر کھڑے، کمبر کھڑے، مقداد کھڑے، میثم کھڑے۔ علی تاں علی ہے، ݙیکھݨ انہاں دے وچ کوئی ماڑی ڳالھ ڳول کے ݙکھاؤ۔ جمشید بھائی، اے 14 معصومین او ہستیاں، انہاں دی قربت اچ آسو تاں وت بے حیائی وی چھٹ ویسی، برائی وی چھٹ ویسی۔ جے انہاں کوں منفی کر کے کوئی عمل انجام پئے ݙیندے وے تاں وت ورزش ہے تے ایکسرسائز ہے۔ او برائیاں ہی ہوسن، او بے حیائیاں ہی ہوسن، اے عمل ہی ہوسی۔ میں تاں اکثر گزارش کیتی ہے، اکثر گزارش کیتی ہے بھئی ہر عمل دا کوئی نہ کوئی مقصد ہوندے، نماز دا ہی کوئی نہ کوئی مقصد ہے۔ ایویں تاں نہیں بھئی ساݙے پڑھݨ نال رب دی ذات قطرہ چوکھی ودھ ویندی ہے، اوندی شان ودھ ویندی ہے، یا چھوڑ ݙیوں تاں اوندی شان اچ کمی آ ویسی۔ نہ بابا نہ، اے تاں دراصل ساکوں کا شے سکھاوݨ واسطے ہے۔ اے بندہ جو سجدہ کریسی تاں قطرہ عاجزی آ ویسی۔ باجماعت غریب امیر کٹھے کھڑ کے جو نماز پڑھسن تاں ݙیکھݨ والے کوں پتہ لڳسی اسلام فرق والا دین نہیں، اسلام برابری والا دین ہے۔ حیران تھی ڳئے وے بھئی اڄ قلب عباس کیڑھے پاسے ٹر پئے۔ ہے سئیں، اے او پاک ہستیاں ہن جنہاں دے نال وابستگی تہاݙے کردار دی پاکیزگی دی علامت ہے۔ آؤ جان عباس، مولا حیاتی کرے۔ ہک شعر پیا پڑھدا سئیں۔ ہک صلوات پڑھو چا۔ ہر جنگ کے آخر پہ لٹا مال غنیمت۔ یا علی علیہ السلام۔ لڑدا کوئی ٻیا ہا، لٹ مار ٻئے وسے۔ بوریاں دیاں بوریاں تے جھولیاں دیاں جھولیاں۔ ہر جنگ کے آخر پہ لٹا مال غنیمت، حیدر کی شجاعت کے مزے چکھے تھے کس نے؟ جیڑھے ایں ٹائم ٻولیندے پئے وے، تہاݙی مہربانی ہے سائیں۔ صبح دی مجلس شروع ہے۔ تحقیق کرو، تاریخ قلب عباس تاں نہیں لکھی، مورخین نے لکھی ہے۔ تکلیف کر کے پڑھو تاں سہی۔ ہر جنگ کے آخر پہ، اختر عباس، لٹا مال غنیمت، حیدر کی شجاعت کے مزے چکھے تھے کس نے؟ بابا جی، آپ تحقیق کریں، اللہ کے گھر بت تھے، چلو مانتا ہوں میں، بت توڑے علی نے تھے، مگر رکھے تھے کس نے؟ ہکے پلڑے تے نہ ٻلہا نا، علی کوں ہی تے انہاں کوں ہی۔ ہے نا سئیں؟ بسم اللہ، مولا حیاتی کری۔ اللہ کے گھر بت تھے، چلو مانتا ہوں میں، بت توڑے علی نے تھے مگر رکھے تھے کس نے؟ بت توڑے علی نے تھے مگر رکھے تھے کس نے؟ بروز محشر ہک ٹولہ ہوسی، بڑا بھولا ہوسی۔ اڳوں چار علامتاں بزرگ ݙس ڳئے۔ ہݨ میں ݙسیناں تاں میں ڈھکیناں۔ شاباش، تہاکوں پتے میں بسم اللہ کراں۔ بس ہک ٹولہ ہوسی، کوئی ڳڑھے دا بھولا ہوسی۔ او ساریاں چیزاں چا کے، اعمال، ڳنڈھڑیاں، پنڈاں، بہشت آلے پاسے ویسن۔ اور اے علماء نے تصدیق کیتی ہے ڳالھ دی، کہ بہشت دے دروازے تے ہک گھنٹی لڳی ہوئی ہوسی، ہک بیل ہوسی، گھنٹی ہوسی، اور او لوگ وڄا کے تے اندر گزر ویسن۔ اے جیڑھے کڑے پیندے ہو، کڑیاں پیندے ہو، اے وی جنتی دی ہک علامت ہے۔ ہتھیں اچ کڑے ہوسن اتھے۔ اے لکھیاں پئن ڳالھیں کتاباں اچ۔ اے ہک بندہ بھیڄیسن، ایں ٹولے آلے ہک بندہ بھیڄیسن۔ او یار، او بہشتی دروازہ ہے، او بندے گھنٹی وڄا وڄا کے ٹپے ویندن۔ اے ݙیکھݨ ونڄ نا، ساݙا تعارف ہی کرا تے اساں آ سڳدے ہیں، ساݙا وارا آ ڳئے۔ او سئیں ویسی بھڄدا دھرکدا تے ساکدا ساکدا واپس ول آسی۔ تے یار بہشتی رستہ ہے۔ تے اے ڳئے تے وت پریشان تھی کے ول آئے تے او گھنٹی شنٹی وڄائی ہاوی کوئی، ساݙا وارا شارا آندے نہیں آندا۔ اے جیڑھا کلمہ کلام تھئے نا سئیں، اے میں چار مصرعے پیا تہاکوں سݨاواں۔ اچھا، بعض جھاواں زیادہ قیمتی ہوندین جو روڈ تے نا فرنٹ تے آ ویندین، تے جیڑھے قطرہ پچھاں ہوون انہاں دی قیمت قطرہ گھٹ ویندی۔ اے تہاکوں پتہ ہوسی، زمیندار لوگ ٻیٹھے۔ اے جیکوں بھیڄا نے فرستادہ، اے جیڑھا ڳیا، اے انہاں کوں آہدا پئے خان صاحب۔ علی کے نام کی گھنٹی لگی ہوئی ہے وہاں۔ او پروں کن گھنٹی ݙسدی ہے نا، او اندروں پتہ نہیں کیڑھا آواز آندے، پتہ کوئی نہ۔ ہاں، بھئی ڳیا جو میں حال لے۔ اے انہاں کوں ݙسیندا پئے۔ انہاں آکھے، تکھے تکھے ونڄ، او فرنٹ آلے جیڑھے گھر ہن نا، او بڑے قیمتی ہوندن، ساݙے اعمال شمال ہن زیادہ، او پہلے پہلے اساں بکنگ کرا ڳئے۔ اے ول آ کے حال کریندے۔ علی کے نام کی گھنٹی لگی ہوئی ہے وہاں، تمہیں جو باغ ارم کا فرنٹ لگتا ہے، تمہیں جو باغ ارم کا فرنٹ لگتا ہے، وہ اور لوگ ہیں جن کو وہ کچھ نہیں کہتی، ہمارا ہاتھ لگے تو کرنٹ لگ۔ شاباش۔ بسم اللہ کراں۔ جیڑھے سڑدن علی دے ناں تے۔ تساں تاں علی دے یار عاشق ٻیٹھے وے۔ بسم اللہ کراں۔ علی کے نام کی گھنٹی لگی ہوئی ہے۔ سئیں بسم اللہ، ولا چا پڑھاں اختر عباس۔ اچھا میں ولا چا پڑھدا۔ سئیں بڑی مہربانی۔ جی میں محبت۔ جی ہاں۔ تمہیں جو باغ ارم کا فرنٹ لگتا ہے، تکھے تکھے ونڄ تے فرنٹ آلیاں کوٹھیاں مل گھن۔ وہ اور لوگ ہیں، او جیڑھے وڄیندے تے ٹپدے ویندن۔ وہ اور لوگ ہیں، شاید تہاݙا آکھا ہوسے، ٻول پو یار۔ وہ اور لوگ ہیں جن کو وہ کچھ نہیں کہتی، ہمارا ہاتھ لگے تو کرنٹ۔ تے اے وی بہشتی کرنٹ، زمینی نہ، کوئی کوئی بچ ویندے اتھاں، اتھاں سوال ہی پیدا نہیں تھیندا بابا۔ تعریف او ہوندی ہے جیڑھے اپݨے گھر آلے کرن، اوپرے بیگانے وی کرن۔ پوری توجہ۔ عزت نہیں ہے راس، عزت نہیں ہے راس۔ حالانکہ ہر بندے دی سئیں کوشش ہوندی ہے، میں معزز بݨاں، زمانہ میݙی عزت کرے، جیویں جان عباس، ذاکر اہل بیت، مظہر خان کنداݨی صاحب۔ ہر بندے دی کوشش۔ ایسے خان صاحب عمل بجا گھن آندے بھئی لوگ میݙی عزت کرن۔ لیکن ذرا ایں بے بختے دا حال لکھا ہے۔ عزت نہیں ہے راس۔ آ رمضان جی میں تکھیا۔ عزت نہیں ہے راس۔ ادھا مصرع پڑھی کھڑاں، ادھا رہندا پئے، اور تہاݙے ہاں دی آواز نہ ہووے تاں وت تے۔ اساں تہاݙے عقائد توں واقف ہیں بابا۔ محمد و آل محمد دے عقائد دی اساں ترجمانی کرݨ آلے لوگ۔ تساں محمد و آل محمد دی ولا رکھݨ آلے لوگ ہیوے۔ آؤ بسم اللہ، ٻہو بابا۔ عزت نہیں ہے راز تو حیدر سے بیر رکھ۔ تساں سرائیکی چ ویر آہدے وے، اردو چ بیر آہدن۔ کوئی اوکھی ڳالھ تاں نہیں سئیں۔ عزت نہیں ہے راز تو حیدر سے بیر رکھ۔ تھوڑا جیہاں ٻیا انتظار، تاکہ بھائی حسنین خان وی آ ونڄن۔ ہک مل کے صلوات پڑھو چا، اللہم صل علی محمد و آل۔ اساں ہکی ولا آلی ٻیڑی تے سوار ہیں۔ مولا پنجتن پاک انہاں دی زندگی دراز فرماوے، زبان وچ مزید تاثیر ہووے۔ آؤ بابا، بسم اللہ۔ بس انہاں دا انتظار ہے۔ عزت نہیں ہے راز۔ اچھا، پہلے رڄ کے ݙیکھ گھنو حسنین خان۔ ہے دیکھنے کی چیز، اسے بار بار دیکھ۔ عزت نہیں ہے راز، رمضان بھائی، تو حیدر سے بیر رکھ۔ اے چنڳی ڳالھ نہیں۔ نتیجہ پیا ݙسینداں ݙوجھے مصرعے دے وچ، جے ݙوجھے مصرعے چوں حدیث دی خوشبو آوے تاں وت ضرور ٻلائے۔ عزت نہیں ہے راز تو حیدر سے بیر رکھ، رکھ رکھ بڑے ہی شوق سے دوزخ میں پیر رکھ۔ شاباش۔ اوکھا قافیہ آئی، اوکھا قافیہ۔ حیاتی ہووی شاہ صاحب، مہربانی سئیں۔ سئیں ہوݨی ڄاݨدن قافیہ ردیف، قافیہ بڑا اوکھا ہئی۔ سئیں بسم اللہ۔ جتھاں مشکل ہووے، مشکل کشا وی ہوندے سئیں۔ عزت نہیں، او میں توں گزارش کیتی، اپݨے تاں تعریف کریندے رہندے، کوئی اوپرا تعریف کرے تاں چس ہے۔ عزت نہیں ہے راز تو حیدر سے بیر رکھ، رکھ رکھ بڑے ہی شوق سے دوزخ میں پیر رکھ۔ مسلماناں دے خلیفہ اول آکھے، میں تجھ کو باپ مانوں گا، منبر کی ہے قسم، جنت میں ایک قدم بھی تو پرمٹ بغیر رکھ۔ بسم اللہ۔ بسم اللہ کراں۔ پرمٹ سمجھیندے ہوسو؟ جی بسم اللہ کراں۔ سئیں بسم اللہ، مہربانی بابا۔ سئیں بسم اللہ۔ ولا چا پڑھاں۔ عزت نہیں ہے راز تو حیدر سے بیر رکھ، رکھ رکھ بڑے ہی شوق سے دوزخ میں پیر رکھ۔ خلیفہ اول آکھے، میں تجھ کو باپ مانوں گا، منبر کی ہے قسم، جنت میں ایک قدم بھی تو پرمٹ بغیر۔ اجازت نامہ پروانہ مولا علی علیہ الصلوٰۃ والسلام دی طرفوں ݙتا ہویا۔ ہک مل کے صلوات پڑھ گھنو، تھوڑا جیہاں مصائب چا پڑھداں، بس سئیں ہوݨی کوں ٹائم۔ اڄ کتنے صفر ہے؟ 2 صفر ہے۔ ہاں سئیں، انشاءاللہ بشرط زندگی میں خمسہ مجالس دا پڑھساں۔ وستی کنداݨی ہے، 23 صفر توں 27 صفر، انشاءاللہ 4:30 توں 5:30 بشرط زندگی میں ضرور پڑھساں۔ جمعہ خان، اڄ 2 صفر، عزادارو، اڄ 2 صفر ہے۔ تساں ذاکر کوں نیوے روندے، تساں ذکر کوں روندے ہو۔ تہاݙی عقیدت اوں گھرانے نال اتنی ہے، تہاکوں ایویں محسوس تھیندے تہاݙا اپݨا ذاتی نقصان تھئے۔ بلکہ اساں تاں ذاتی نقصان ہی بھل ویندے ہیں۔ تے پچھلے کئی سو سال توں جو روندے پئے ہیں، اے تاں ساکوں اپݨی ذات توں وی زیادہ ودھ ڳئے۔ کل ہئی 1 صفر۔ کل علی دیاں دھیاں دی دمشق دے دربار اچ پہلی پیشی ہے۔ بسم اللہ۔ بسم اللہ، میں نوکر ہاں سئیں۔ میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ چاچا ممتاز، مولا پنجتن پاک ٻالاں نال آباد رکھے، پتراں دی حیاتی۔ جمعہ خان، کجھ روایات ایسیاں ہوندیاں، بندہ تھوڑا جیہاں غور چا کرے نا خان صاحب، تاں بندہ درد برداشت نہیں کر سڳدا۔ پیشیاں تساں مجرماں دیاں ݙٹھیاں ہوسن، ایں زمانے چ ݙٹھیاں ہوسن۔ اے پیشی انہاں دی ہئی جنہاں دے در تے نبیاں دا سلطان آ کے ݙیکھو۔ جنہاں انتظار کروایا تاں ہا، لیکن کیتا کݙاہیں نہ۔ پیشی دے حالات سݨائے، پیشی دے حالات۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ پیشی دے حالات۔ 61 ہجری، 10 محرم، 72 لاشاں بے کفن تے بے دفن چھوڑ کے 11 محرم کوں سیݨی دا سفر شروع تھیا۔ 12 محرم کوں کوفہ آئین۔ 28 محرم کوں دمشق دے مین صدر دروازے تے آ کھڑیاں۔ اے ݙینہہ اپݨیاں انڳلیاں تے ڳݨائے چا۔ کم از کم 1650 میل دا پندھ بݨدے۔ اے وچوں ݙیہاڑاں تساں آپ ڳݨائے چا۔ اے سفر گھوڑے دی رفتار نال تاں تھی سڳدے، اٹھاں دی رفتار نال نہیں تھی سڳدا۔ ایندا مطلب ہے جمعہ خان پراݨے ذاکر صحیح پڑھدے ہن جو انہاں اٹھ وی گھوڑیاں دے نال بھڄائن۔ جیڑھے نوے پئے روندے، اٹھ بھڄدے رہن، تہوں کربلا توں کوفہ تئیں 45 میلاں اچ 43 قضیہ تھیے سادات دا۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ چاچا سئیں، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ 28 محرم کھڑیاں رہیاں، در نہ کھلا۔ 29 محرم کھڑیاں، 1 صفر کوں دروازے کھلے۔ جیڑھا بازار ہئی میں نہ پڑھ سڳدا، جیویں علی دیاں دھیاں کیتے۔ دمشق دے جس ٹائم دربار اچ آ کھڑیاں، یزید پیا آہدے، اے جیڑھی ہک رسی ہے، تے ایندے وچ چوہٹھ پردہ دار ہے۔ او سامݨے عابد بیمار ہے۔ میکوں اے ݙسو، جیڑھی پیو دے سامݨے کݙہیں نہیں آئی، کیا او شام نہیں آئی؟ جیڑھی غازی دے پہرے دے بغیر کݙہیں نہیں ستی، او کربلا رہ ڳئی ہے؟ شمر آہدے آئی کھڑی۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ مولا آنسو قبول کرنے، بے شمار دی لعنت اس۔ سیݨ معاف کریسی، تساں وی مومنو معاف کرے۔ اختر عباس آہدے، جے آئی کھڑی ہے، وت میکوں نظر کیوں نہیں آندی؟ تساں رو پئے وے، عابد بیمار دے دل تے کیا گزری ہوسی؟ اے بے غیرت آہدے، قطار بندی ایں قسم دی ہے جو اڳوں کھڑی نے دائی، پچھوں دائی کوں ماء سمجھ کے کنڈ دا اولا گھن کے، جیڑھی پہلی مستور کھڑی ہے، اے اوہا سیݨ ہے جیڑھی بابے دے سامݨے کݙہیں نہیں آئی۔ آہدے وت دائی کوں آکھو، اے مدینہ نہیں، شام ہے۔ اے علی دا ویڑھا نہیں، دمشق دا دربار ہے۔ ایکوں آکھو پردہ چھوڑ ݙے۔ میں حسین دی بھیݨ نال کجھ ڳالھیں کرݨا چاہنداں۔ بے شمار دی لعنت ہے۔ شمر کول آئے۔ ضعیفہ، پردہ چھوڑ۔ بی بی آہدی ہے، میں نہ چھوڑاں تاں وت؟ اے آہدے، میں ظلم کریساں۔ سیݨ آہدی ہے، تے اڳے کیڑھا ظلم رہ ڳئے؟ سوچو نا یار، اڳے کیڑھا ظلم رہ ڳئے بھائی جان؟ جیویں احسن کاظمی، توں اپݨا ظلم آزما، اڄ میں اپݨی محبت آزما۔ ایں اوہو تازیانہ چائے، جملہ سمجھائے چا کوڑے آلے، اوہو تازیانہ چائس، جئیں تازیانے نال 1650 میل دے سفر اچ اے عابد بیمار دی کنڈ تے دین دیاں سطراں لکھدا ہے۔ بسم اللہ، میں نہ کراں، کیا بات ہے، تہاݙے سمجھݨ دی کیا بات ہے۔ میں تاں جملہ بدلائے چا۔ عابد بیمار دی کنڈ تے دین دی عبارت جس تازیانے نال رقم کریندا ہے، ایں او چائے سیݨ دے کول آکھ۔ بلا تشبیہ، اے ایویں ہتھاں دا پردہ بݨائی کھڑی۔ ہک پہلا تازیانہ مارے، میݙی سیݨ یا علی آکھ کے برداشت کیتے۔ ݙوجھا تازیانہ، یا علی آکھ کے برداشت۔ تریجھا تازیانہ ہی مارے، دائی دے ہتھاں وچوں خون دے قطرے جاری تھئے۔ ضعیفہ ہئی، 1652 میل دی تھکی ہوئی ہئی۔ جتنے ݙکھ سیݨی ݙٹھے ہن، اتنے ہی دائی نے ݙٹھے ہن۔ یزید دے دربار دی پہلی پیشی، بڑا اوکھا بازار عبور کیتس۔ جݙاں خون دے قطرے جاری تھئن تے ڈٹھن یزید دے دربار دے فرش تے، پچھوں روندی کھڑی علی دی دھی۔ بی بی ماں دے ہتھاں دا خون ݙٹھے۔ بی بی رو کے آہدی، اماں، پردہ چھوڑ ݙے، میں راضی ہاں۔ اماں، جے توں یزید دے دربار اچ مر ڳئی، میکوں زندان اچ حوصلے کون ݙیسی؟ اماں، حالیں تاں پتݨ بڑا دور ہے، حالیں تاں پہلی منزل ہے۔ میں بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا۔ پردہ نیس چھوڑا، پردہ نیس چھوڑا۔ اتھائیں سیݨ فضہ دا ہک مکالمہ ہے اپݨے حبشیاں نال، میں او نہ پڑھدا، ذاکرین آئے ٻیٹھن۔ ہک روایت سݨو چا تے دعا اجازت۔ اے مخاطب تھئے حبشیاں دو۔ حبشی! تلواریں بے نیام کر کے میکوں جو قتل کرݨ آ ڳئے وے، یزید پیا آہدے حبشیاں کوں۔ ایہو قصور ہے جو میں حسین کوں مرایا ہے؟ میں کن تاں پچھو، میں حسین کوں مرایا کیوں ہے؟ حبشی آہدن، جلدی ݙس، تے مہر نبوت دے ہسوار کوں تسا کربلا دے لک و دک صحرا اچ پتراں بھراواں سمیت کیوں کٹھے؟ اے آہدے، میں حسین کوں ایویں نہیں مرایا، حسین نماز نہیں پڑھدا۔ جیڑھے روندے ٻیٹھے وے، جݙاں آکھیا نا حسین نماز نہیں پڑھدا، اس ٹائم علی دی دھی کوں 72 دی موت بھل ڳئی ہے۔ بی بی آہدی، اماں فضہ اڳوں ہٹ ونڄ، ہݨ میݙے خطبے the time آ ڳیا ہے۔ بی بی آہدی، کمینہ بکواس بند کر، میݙا سجدے اچ ماریا ڳیا ہے۔ توں آہدیں نماز نہیں پڑھدا، میں 70 قدم تے، جی بسم اللہ، میں نوکر ہاں، میں گواہی ݙیندی ہاں، میݙا بھرا سجدے اچ ماریا ڳیا۔ اے بے غیرت، تے میں تیݙی گواہی نہ گھندا، کوئی ٻیا گواہ ہئی تے پیش کر۔ بی بی آہدی، میں ہاں 70 قدماں دی گواہ۔ او سامݨے ݙیکھ، میݙے بھتریجے دے نال 4 سالاں دی معصومہ دھی ہے۔ اے ہیوی صرف 7 قدماں دی گواہ۔ آہدے، آکھ ٻچی کوں بابے دی گواہی ݙیوے۔ سیݨ آکھے، ݙے بابے دی گواہی، توں جو چشم دید گواہ ہاویں۔ ݙس نہ قاتل دیاں کیویں منتاں کریندی رہ ڳئی، تیݙے بابے سجدہ کیویں ݙتا ہا؟ تساں چاہ کوڑے والے کتنا روسو۔ ٻچی نے آبے دے بیمار دو ݙٹھے، سید دی رت ودھ ڳئی ہے۔ فرمیندن، معصومہ بابے دی شہادت دی گواہی ݙے، بابے دا خون پیا چھپدے۔ معصومہ جمعہ خان ترے دفعہ ٻولی ہے۔ یزید آہدے، سجاد تیݙی بھیݨ ٻولیندی ہے، میں تئیں آواز کیوں نہیں آندی؟ غریب رو کے آہدے، میݙے بھیݨ دے ڳل دیاں رسیاں تنگ ہن، رسیاں کھول، متاں میݙی بھیݨ مرݨ توں پہلے مر ونڄے۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ وسيعلم الذين ظلموا۔